بسم الله الرحمن الرحیم. نام از ما است کربلایی عباس علی، از حلقه وارډ نمبر 10، انتخابی نشان از ما است ټوکری. منشور از مو است، او قز نه کټه است، نه او قز ریزه است، د درمیانه، د انداز، د حساب گفتگو، د حساب قدم روی، مو اینمی منشور خو بسیار ریزه گفته. منشور از مو است، اول چی است، بری امی آو ماو، مسئله آو موشه، خاص کر دمی گرمیا پیپا گاهی وقت سولاخ موشه، گاهی وقت برما خراب موشه. امی محله، امی علاقه بسیار د تکلیف موشه. اگر او تکلیف را مو تقریباً اگر حکومت سطح اگر اونا را منه 15-20 روز مونه، مو کوشش کنی اونا را منه 2 روز، 3 روز اندر اندر مردم را آو میسر کنی. دویمنه منشور از مو است، بری امی پالوی از مو یک پشتون برادر از مو است. پشتون برادر از مو است، اینجی همیشه بری از مو فساد و چیز باعث چیز موشه. لیکن مو میخوایی اینجی فساد و فرقه‌واریه نشنه، تاکه د برادری، د همگامی حالات مو اینا ره فروغ بدی. سیم چیزی از مو است، از NGOs. NGOs معنی شی اینمیه، اینجی مردم شی است بسیار غریب طبقه است، لیکن اگو است سفید پوش، لیکن خدا نخواسته امی تر روی بروی از ما شده، ای قصه ناجور شده، چی شده، لیکن مو از NGOs، از ای لبه، از او لبه، بری از اونا بسیار مدد کده، اونا را د حساب علاج رسنده. اونا انشاءالله اونا جور شدن، ٹھیک شدن، اونا بری از مو دعا مونن همیشه. دیگه او تر مو چیز دیگه نداره، مو تجربه داره. شکر الحمدلله مو 5 سال منده، مو ره افیسرای شی، منه از میونسپلٹی بوده، کارای مو روک نشده، لیکن مو همیشه بری کارای حلقه خو تک و دو بسیار زیاد کده. چیز دویم دیگه منه جوانای خو مو همیشه کدی بزرگای خو همیشه منه امزی میٹینگا اگر اگو حساب کتاب دیگه داشته باشی، مو کد برادرای خو، کد دوستای خو، کد چیزای خو همیشه مشوره منی و یک اگو حساب دیگه ره اگر منه حلقه باشه، مو بالکل مو پیش موبری. دیگه مثالی اگر اوتر کټه کټه نموگم، منه چیزی از ما بسیار ریزه است، چرا که ما همیشه کارای مردم را پیش بردم و مردم، ما خود ما استاده نشدم، مره بزرگای ما، جوانای ما آمده استاده کده. ای گواه است، محله از مو، حلقه از مو، تمام آمد مره د مختصر خودون چی آمد مره بسیار زاری و زوا مره گو بایی تو استاده شو، تو بسیار خوب استی. ما به خدا گواه است تمام اینه بزرگای مو، اینا امینجی شیشتن، دیگه ما چی بگم، اونا همیشه خودون چی مره بسیار چیز کدن، گو استاده شو. بس ما مجبور شدم، استاده شدم. اینمی کارای محله شونه یا از خوار مو شونه یا از برار مو شونه، یک لوکل باشه، یک برت سرٹیفکیٹ باشه، اینمینا ره مو میتنی. انشاءالله مو آواز خو بال منی، بری قومی سطح یا بری مذهبی اگر حساب باشه، بری نمزی چیزا مو میتنی. دیگه اوتر ما کټه کټه نموگم، امو هرچی باشه ریزه ریزه موگم.